تربت ءَ ناشرکارانی کارروائیانی سرا محکمہ سی ٹی ڈی ءِ رپورٹ دیما اتکگ۔ رپورٹ ءِ ردا بالاچ بلوچ یک ناشرکارے بوتگ ءُ آئی ءِ وتی ساتھیانی فائرنگ ءَ چہ بیران بوتگ۔ سی ٹی ڈی بلوچستان ءَ وتی رپورٹ ءَ گوشتگ کہ ہمے سال بلوچ لبریشن آرمی ءُ بلوچ لبریشن فرنٹ ءَ تربت ءَ 158 ناشرکاری کارروائی کتگ۔ اے ناشرکارانی چست ءُ ایراں چہ 66 مردم شہید ءُ 30 ءَ چہ گیش مردم ٹپی بوتگ انت۔ سی ٹی ڈی بلوچستان ءِ ردا یک ماہی ءَ جتائیں آپریشنزاں ہشت انتہائی مطلوب ناشرکار دستگیر کنگ بوتگ انت۔ ہمے وڑا 20 نومبر ءَ انتہائی مطلوب ناشرکار بالاچ ولد مولا بخش ہم دستگیر کنگ بوتگ۔ رپورٹ ءَ انکشاف کنگ بوتگ کہ دستگیری ءِ وہد ءَ بالاچ ءَ چہ 5 کلو بارودی مواد برآمد کنگ بوتگ ءُ بالاچ ءِ نشاندہی ءِ سرا پسنی ءِ نزیک ءَ آپریشن کنگ بوتگ۔ سی ٹی ڈی ءَ وتی رپورٹ ءَ گوشتگ کہ بالاچ ءِ ٹیکسٹ کتگیں جاہاں ناشرکار چیر بوتگ انت کہ ہمے نیام ءَ آہاں بالاچ ءِ سرا تیرگواری کتگ۔ سی ٹی ڈی ءَ دعوی کتگ کہ بالاچ بلوچ وتی ساتھیانی تیرانی آماچ بوتگ۔ سی ٹی ڈی بلوچستان ءَ وتی رپورٹ ءَ اے ہم گوشتگ کہ بالاچ ءِ وڑیں ناشرکار ءِ واستہ بلوچ یکجہتی کونسل ءِ احتجاج گمان ءَ چہ در انت۔ تربت ءَ ناشرکارانی کارروائیانی سرا محکمہ سی ٹی ڈی ءِ رپورٹ دیما اتکگ۔ رپورٹ ءِ ردا بالاچ بلوچ یک ناشرکارے بوتگ ءُ آئی ءِ وتی ساتھیانی فائرنگ ءَ چہ بیران بوتگ۔ سی ٹی ڈی بلوچستان ءَ وتی رپورٹ ءَ گوشتگ کہ ہمے سال بلوچ لبریشن آرمی ءُ بلوچ لبریشن فرنٹ ءَ تربت ءَ 158 ناشرکاری کارروائی کتگ۔ اے ناشرکارانی چست ءُ ایراں چہ 66 مردم شہید ءُ 30 ءَ چہ گیش مردم ٹپی بوتگ انت۔ سی ٹی ڈی بلوچستان ءِ ردا یک ماہی ءَ جتائیں آپریشنزاں ہشت انتہائی مطلوب ناشرکار دستگیر کنگ بوتگ انت۔ ہمے وڑا 20 نومبر ءَ انتہائی مطلوب ناشرکار بالاچ ولد مولا بخش ہم دستگیر کنگ بوتگ۔ رپورٹ ءَ انکشاف کنگ بوتگ کہ دستگیری ءِ وہد ءَ بالاچ ءَ چہ 5 کلو بارودی مواد برآمد کنگ بوتگ ءُ بالاچ ءِ نشاندہی ءِ سرا پسنی ءِ نزیک ءَ آپریشن کنگ بوتگ۔ سی ٹی ڈی ءَ وتی رپورٹ ءَ گوشتگ کہ بالاچ ءِ ٹیکسٹ کتگیں جاہاں ناشرکار چیر بوتگ انت کہ ہمے نیام ءَ آہاں بالاچ ءِ سرا تیرگواری کتگ۔ سی ٹی ڈی ءَ دعوی کتگ کہ بالاچ بلوچ وتی ساتھیانی تیرانی آماچ بوتگ۔ سی ٹی ڈی بلوچستان ءَ وتی رپورٹ ءَ اے ہم گوشتگ کہ بالاچ ءِ وڑیں ناشرکار ءِ واستہ بلوچ یکجہتی کونسل ءِ احتجاج گمان ءَ چہ در انت۔